بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، بارئ الخلائق اجمعین، ثم الصلاة والسلام علی اشرف الخلق والانبیاء والمرسلین، ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین، واللعنۃ الدائمۃ علی اعدائہم اجمعین، اما بعد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والعصر ان الانسان لفی خسر۔ صلوات۔ سامعین محترم، دعا ہے کہ خداوند عالم منتظمین فرش عزا دی سعی و محنت بارگاہ محمد و آل محمد اچ شرف قبولیت عطا فرماوے۔ جتنے احباب تشریف فرما او، مالک تہاݙے جو شرعی حاجات ہن پورے فرماوے۔ مالک اساں ساریاں کوں 12ویں امام دا نوکر بݨݨ دی توفیق عطا فرماوے۔ مالک ساݙے 12ویں امام دے ظہور تعجیل عطا فرماوے۔ سامعین محترم، دامن وقت اچ انتہائی کم وسعت ہے۔ میں جناب دے سامݨے بڑی مشہور زمانہ سورہ مبارکہ دی پہلی آیت تلاوت کیتی ہے، جیندے اچ اللہ ارشاد پیا فرمیندے، والعصر ان الانسان لفی خسر، میکوں قسم ہے عصر دی، انسان گھاٹے چ ہے۔ انسان خسارے چ ہے۔ توجہ ہے نا سئیں؟ پہلی ڳالھ تاں اے ہے بھئی دنیا قرآن پڑھے، سمجھا نہیں۔ اللہ قرآن مجید اچ کئی مقامات تے قسم چاتی ہے۔ سارے سیاݨے تے سمجھدار لوگ تشریف فرما ہو، میکوں اے ݙسو قسم کون چیندے؟ قسم او چیندے جیڑھا مجبور ہووے۔ ہیں؟ وت اللہ مجبور ہے؟ مجبور ہے؟ جیڑھے مسلمان دا اے عقیدہ ہے، نعوذ باللہ، بھئی اللہ مجبور ہے، اوندے کلمہ پڑھݨ دا فائدہ کوئی نہیں۔ اللہ مجبور نہیں، اللہ ان اللہ علی کل شیء قدیر دی مسند تے فائز ہستی دا نام اللہ ہے، اوکوں کوئی مجبوری نہیں۔ وت اے میں پہلے عرض کیتے بھئی دنیا قرآن پڑھے، سمجھا نہیں۔ اے جو کئی مقامات تے اللہ قرآن اچ قسماں پیا چیندے، کیوں پیا چیندے؟ توجہ ہے نا؟ سامعین محترم، اللہ پیا آہدے میکوں عصر دی قسم۔ اے ڳالھ کݙہیں وت، کیونکہ تفصیلی بات ہے، ایندی وضاحت کݙہیں ول کریسوں کہ بھئی اللہ قسماں کیوں چاتین۔ اللہ پیا آہدے۔ اچھا، اچھا، انشاءاللہ سئیں۔ 24 رجب المرجب کوں دربار حاجی شہید لنگراویں مجلس عزا ہوسی، اوندے ٻئے وی مولا دے ڈھیر سارے مداح ہوسن تے میں حقیر وی انشاءاللہ ذکر کرݨے۔ تے قبلہ جعفر شاہ صاحب آہدے پن ہوں ݙیہاڑ ایں ڳالھ دی وضاحت چا کرے۔ تو درود پڑھو چا ہک بآواز بلند۔ پھر بھی بآواز بلند درود دی تلاوت۔ بس بھئی، اللہ پیا آہدے میکوں عصر دی قسم۔ اچھا، اساں تساں قسم چاؤں، ساݙا معیار کیا ہے؟ اساں قرآن دی قسم چیندے ہیں۔ کیوں؟ ایں کائنات اچ کتاباں اچوں ساکوں اگر کوئی بے عیب لبھے تاں او قرآن ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ مسلک آل محمد دے پیروکاراں واسطے تاں مسئلہ ہی آسان ہے۔ جݙݨ ہی کہیں ڳالھ تے اختلاف تھیوے، آہدن، یار مولا دے علم دی قسم چا، چا توں صاف ہوسیں۔ توجہ ہے سئیں؟ کیونکہ ساکوں ایں کائنات اچ علماں اچوں بے عیب علم تے عظیم علم نظر آئے مولا عباس دا، کتاباں اچوں بے عیب کتاب تے عظیم کتاب نظر آئی ہے قرآن۔ بس میݙی وضاحت ختم تے میں تہاݙے سامݨے نتیجہ پیا ݙینا۔ سامعین محترم، اللہ پیا چیندے عصر دی قسم۔ ٹھیک ہے نا سئیں؟ ترجمہ کرݨ والے نے کر ݙتے جو نماز عصر دی قسم ہے۔ تو سامعین محترم، بے شک نماز عصر دی قسم بھی اللہ چا سڳدا ہا، لیکن قرآن دے اللہ بھیڄن 14 مفسر، انہاں 14 مفسرین نے ساکوں ݙسے جو تساں اپݨا نظریہ قائم نہیں کر سڳدے، کہیں آیت دی تفسیر چاہیدی ہووے، اساں 14 دے دروازے تے آوائے۔ اڄ ہے جمعۃ المبارک دا ݙینہہ، تے جمعہ دا ݙینہہ ہے تیݙے تے میݙے وقت دے امام دے نال منسوب۔ سامعین محترم، صادق آل محمد دی بارگاہ اچ بندہ آئے، اوں آکھے، ہے مولا، اے اللہ کیڑھے عصر دی قسم پیا چیندے؟ مولا فرمیندن، بندہ خدا، ساݙے قائم دا لقب ہے عصر۔ اللہ پیا آکھے، میکوں قائم امام زمانہ دی قسم، انسان خسارے اچ ہے۔ علی ولی اللہ۔ الا الذین آمنوا وعملوا الصالحات۔ فرمایا، او لوگ خسارے چ نہ ہوسن جیڑھے ایں قائم تے ایمان گھن آسن اور نیک عمل کریسن۔ تو بس بھئی سامعین محترم، حق بݨدا ہے ساݙا بھئی اساں منبر تے زیادہ توں زیادہ ذکر اپݨے امام دا وی کروں، تاکہ دنیا کوں پتہ چلے جیندی اساں رعیت ہیں او کیݙی عزت دا مالک ہے۔ جیندی اساں رعیت ہیں او کیݙی عزت دا مالک ہے۔ اڄ کل ساݙے امام دیاں مصروفیات کیا ہن؟ ہک عالم دین نے عمل کیتا، عمل کیتوسی بھئی مولا نال ملاقات تھیوے۔ سوال دل اچ ایہو ہا جو مولا کنے پچھساں، بھائی جان، جو مولا تہاݙیاں ایں دور اچ مصروفیات کیا ہن؟ عمل قبول تھی ڳیا، مولا دی آواز آئی، بندہ خدا ایݙی محنت کیتی ہے کس واسطے؟ اوں آکھے، مولا پچھݨا چاہنا جو تہاݙیاں مصروفیات ایں دور حاضر اچ کیا ہن؟ امام رو پین، آہدے، مولا میں کوئی اوکھا سوال کیتے؟ امام فرمائن، ہا، ݙاڈھا اوکھا کیتے۔ بندہ خدا جے پچھئی تاں وت سݨ، ایں دور حاضر اچ میݙیاں ݙو مصروفیات ہن، یا اللہ دے واجبات ادا کرینا، جیڑھا ٹائم بچ ونڄے نا اللہ دے واجبات ادا کرݨ توں، میں قائم زمانہ اپݨی ݙاݙی عالیہ دا بازار اچ پڑھیا ہویا خطبہ یاد کر کے رونا، بی بی the بازار یاد کر کے رونا، نروار یاد کر کے۔ الا لعنت اللہ۔